تھی سڳدے سے جیڑھے لوگ لوگاں کوں برائی کنوں روک تے خیر آلے پاسے، چنڳائی آلے پاسے، نماز آلے پاسے، بھلائی آلے پاسے گھن آوے۔ تاں اللہ قرآن مجید دے اندر فرمیندن، وَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، فرمایا، ایہے لوگ کامیاب ہن جیڑھے لوگاں کوں برائی کنوں روکیندن تے لوگاں کوں بھلائی تے چنڳائی دے رستے دے اتے لا چھوڑیندن۔ تاں حدیث پاک دے اندر آندے، حضور رحمت دو عالم آکھو چا صلی اللہ علیہ وآلہ وسلم، رحمت والے نبی فرمیندن، اگر کوئی بندہ کہیں بندے کوں بھلائی دے اتے لا ڳئے، چنڳائی دے اتے لا ڳئے، اچھے کم دے اتے لا ڳئے، تاں حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، جیویں او بندہ چنڳا کم کریندے تے اوں چنڳائی والے کم دے اتے اوکوں ثواب اللہ عطا فرمیندن، جیڑھا بندہ ایندا اے ذریعہ بݨیا ہا، جیڑھے بندے نے ایکوں نماز دے اتے لایا ہا، جیڑھے بندے نے ایکوں قرآن دی تلاوت دے اتے لایا ہا، جیڑھے بندے نے ایکوں تبلیغ دے اتے لایا ہا، جیڑھے بندے نے ایکوں جیڑھی چنڳائی دے اتے لائے تے اے چنڳا کم کریسے تاں ایکوں ثواب ملسے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، جیڑھا بندہ کہیں کوں چنڳے کم تے لا ڳئے، جیویں اوکوں ثواب ملسے، اللہ ایکوں وی اوندے برابر ثواب عطا فرمیسے۔ سبحان اللہ۔ کیا کریسن؟ ایندے برابر ثواب۔ تساں ہک بندے کوں نمازی بݨائے وے، تساں ݙو چار دوست ہاوے، بھرا ہاوے، رشتے دار ہاوے، کٹھے اٹھدے ہن، ٻہندے ہن، کھمدے ہن، پیندے ہن۔ تاں ہک نماز پڑھدا ہا، ٻیا نماز کوئی نہ پڑھدا ہا۔ تاں ایہا کہ یار اٹھی، اذان مل ڳئی، ایندی ٻانہہ پکڑی ہس، جو آپاں مسجد دے اندر نماز پڑھوں۔ اے ایندا ذریعہ بݨیے، ہک ݙیہاڑ ایکوں مسجد وچ گھن آئے۔ ہݨ اے پنج وقت دا نمازی بݨ ڳئے، قرآن دی تلاوت کر گھندے، ذکر کر گھندے، وعظ و نصیحت دے اندر ٻہندے۔ فرمایا، اے ہݨ بے حیائی چھوڑ ݙتس، حیا آلے پاسے آ ڳئے۔ سوہݨے نبی فرمیندن، جتنا دم اے چنڳے کم کریندا رہ ویسے، ہیندے برابر میں اللہ ایں بندے کوں وی ثواب عطا فرما ݙیساں۔ تاں نماز، بندہ کہیں کوں نماز دے اتے لا ڳئے، بزرگ آکھدے پئے ہن، نماز دی اتنا اہمیت ہے جو کلمے دے بعد سب کنوں پہلے اللہ دے نبی نے نماز دا حکم ݙتے ہے۔ اور نماز ول نماز نماز دے اندر وی فرق ہوندے۔ کوئی نماز ایجھی ہے جیڑھی بندہ نماز پڑھدے لیکن او نماز اوں بندے دے منہ دے اتے ماری ویندی ہے۔ اللہ دی بارگاہ دے اندر او نماز قبول کوئی نہیں ہوندی۔ اوندا دماغ کتھاں ہویا، دل کتھاں ہویا، سوچ کتھاں ہوئی، بس بھڄدا ڳیا۔ جمعہ دی اذان سݨیوسی، لوگ جمعہ نماز دے اتے ویندے پئے ہن، تے چوک دے اتے ٻیٹھا رہوے ہا تاں لوگ ایکوں لعن طعن کرے نا، اوئے اڄ جمعے دا ݙینہہ ہے، حیا نہیں کریندا، جمعہ پڑھ گھنے ہا۔ تاں بعض اوقات اے رسم و رواج، یعنی اے انہاں کوں ݙیکھ تے ویندے جو لوگ میکوں لعنت ملامت کریسن۔ تاں فرمایا، بس سر تے ٹوپی رکھی، بھڄدا ڳیا، امام دے پچھوں ݙو رکعت پڑھ، توجہ نہ ہوئی، یا اڳے پچھے وی بندہ نماز پڑھدے تاں نماز والے پاسے توجہ نہیں ہوندی۔ تاں فرمایا، ایہو جئی نماز ایں بندے دے منہ دے اتے ماری ویندی ہے۔ تاں فرمایا، نماز، تکبیر اولیٰ میں کتابیں دے اندر پڑھے می، تکبیر اولیٰ دا اتنا ثواب ہے، اتنا ثواب ہے، اگر دنیا تے دنیا ما فیہا، یعنی دنیا تے دنیا دے اندر جو کجھ ہے، دنیا دے اندر جتنا خزانے ہن، اگر انہیں کوں ہک پاسے کٹھا کر تے رکھ ݙیو، ہک پاسے ساری دنیا دے خزانے ہوون تے ٻئے پاسے جماعت کھڑی تھیندی پئی ہووے، تاں فرمایا، تساں دنیا دے خزانے چھوڑ ݙیوائے تے جماعت دے نال تکبیر اولیٰ دے نال نماز ادا کرائے، ایں دنیا دے خزانے دا اتنا شان کائنی جتنا اللہ نے تکبیر اولیٰ دا شان تے مقام بݨا چھوڑیا ہے۔ ہݨ ساری دنیا ہک پاسے ہووے تے تکبیر اولیٰ دا ثواب ایندے کنوں زیادہ قیمتی ہے، سونے کنوں، چاندی کنوں، ہیرے کنوں، جواہرات کنوں۔ دنیا دے جتی خزانے ہن، اے جھکے ہن۔ اللہ دی نماز تے تکبیر اولیٰ دنیا دے سارے خزانے کنوں اچی ہے۔ میں کتاب دے اندر پڑھیے نی، ݙو اللہ والے بزرگ ہن، ہک ہی مسجد دے اندر نماز پڑھدے ہن۔ تے ہک ݙینہوار انہاں دوستاں دے وچوں ہک دی جیڑھا نا تکبیر اولیٰ چک ڳئی۔ نماز دے اندر آیا، تھوڑا جیہاں لیٹ تھی ڳیا۔ نماز پڑھݨ دے بعد اے ݙوجھا دوست اللہ والا اٹھیا، ونڄ تے ایکوں جیویں کہیں دا پتر مر ونڄے، دھی فوت تھی ونڄے، ابا فوت تھی ونڄے، اماں فوت تھی ونڄے، تے بندہ اوکوں ونڄ تے افسوس کریندے، تعزیت کریندے جو اتنا نقصان تھی ڳئے، ابا ٻیٹھا ہا، دعائیں دا کوٹ ہا، اے تیݙے واسطے دعاواں منگدا ہا، اماں ٻیٹھی ہئی، اماں دعائیں دی کوٹ ہئی، اے اماں دعاواں منگدی ہئی، بھائی ہا، رشتے دار ہن، اے ابا فوت تھی ڳئے، اماں فوت تھی ڳئی، بندہ ونڄ تے اوکوں تعزیت کریندے، افسوس کریندے۔ تاں فرمایا، ایں اللہ والے نے تکبیر اولیٰ چک ونڄݨ دے اتے افسوس کیتا، ونڄ تے آکھیا، یار، پوری زندگی جتاں آپاں زندگی دا حصہ گزارے سے، تاں تیݙی تکبیر اولیٰ میں کݙاہیں چکدی ہوئی نہیں ݙٹھی، تے لیکن اڄ تیݙی تکبیر اولیٰ چک ڳئی ہے، رہ ڳئی ہے۔ لہذا انہیں دے دل وچ نماز دی اتنا اہمیت ہئی، جیویں ابے اماں واسطے آپاں ونڄ تے فوت تھی ونڄ تے تعزیت کریندے ہیں، ایں نماز دی تکبیر اولیٰ واسطے ونڄ تے تعزیت کیتی ہے۔ میں کتاب دے اندر پڑھے وی، ایسے اللہ والے بزرگ گزرے جنہیں دی 20، 20 سال، 30، 30 سال تکبیر اولیٰ قضا کائنی تھئی۔ حضرت دین پوری رحمت اللہ علیہ دے بارے میں کتاب دے اندر پڑھے وی جو انہیں دی پوری زندگی، فرمایا، نہ جماعت کنوں نماز چکی ہے، نہ تکبیر اولیٰ کنوں، نہ فرمایا انہیں دی تکبیر اولیٰ چکائے نے۔ آخری وقت بیمار جو تھی ڳئے ہن، فرمایا، نماز کنوں پہلے انہاں کوں ݙولی دے اندر چا آندے ہن، آ تے مسجد دے اندر ٻلہاویں ہا، تے فرمایا، جماعت تاں جماعت، پوری زندگی تکبیر اولیٰ قضا کائنی کیتی۔ ݙسو، انہاں لوگاں دے قبریں کوں اللہ کتنا نور دے نال بھر چھوڑیسے۔ تاں جیڑھا بندہ اگر کہیں کوں نماز دے اتے لا ڳئے، تاں فرمایا، اوندا جیویں اوکوں ثواب تھیندا رہسے، اتنا ثواب ایں لاوݨ والے کوں وی تھیندا رہسے۔ جیڑھا بندہ نیکی دے، خیر دے رستے دے اتے لا ویندے، حدیث پاک دے اندر آندے، حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، فرمایا، اگر کوئی بندہ کہیں کوں نیکی تے بھلائی دے اتے لا ڳئے، تاں فرمایا، اگر اے بندہ وی دنیا دے سارے خزانے ہک پاسے چا رکھو، تے فرمایا، اے جیڑھا بندہ کہیں کوں نیکی دے رستے دے اتے لا ڳئے، ایندا شان تے ایندا مقام وی دنیا کنوں زیادہ ہے، زیادہ بہتر ہے جو تساں دنیا والے پاسے نہ ونڄو تے اللہ دی مخلوق کوں، مردیں کوں، عورتیں کوں، بیبیاں کوں، نوجوانیں، ٻڈھڑے کوں، زندگی دا کوئی پتہ کائنی۔ اے ٻانہہ پکڑ تے مسجد والا رستہ، قرآن والا رستہ، سوہݨے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت والا رستہ لا ونڄو تاں فرمایا، ساری دنیا دے مال و متاع کنوں اے زیادہ نفع بخش ہے جو قیامت والے ݙینہہ جیکوں تساں بھلائی دے اتے لا ڳئے ہاوے، اے اپݨے واسطے وی نیکیاں گھن تے امسے تے اے تہاݙے واسطے وی نیکیاں گھن تے امسے۔ اپݨے واسطے وی بھلائیاں گھن تے امسے تے اوں بندے واسطے وی بھلائیاں گھن تے امسے، جیڑھے بندے نے ایکوں نیکی دے رستے دے اتے لایا ہا، بھلائی والے رستے دے اتے لایا ہا، ذکر والے رستے دے اتے لایا ہا، قرآن والے رستے دے اتے لایا ہا۔ علماء کرام نے لکھے، اللہ دے نبی حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام سفر پئے فرمیندے ہن تے ہک دیہاتی بندہ ہل مریندا کھڑا ہا۔ اللہ دے نبی دا تخت گزرݨ لڳے تے دیہاتی نے ݙیکھ تے آکھیا، سبحان اللہ۔ اللہ دے نبی اپݨا تخت زمین دے اتے اتارے نے، امدن، ایکوں سݙیندن، سݙ تے آہدن، وے کیا کھڑا آہدا ہاویں؟ آہدے، سئیاں، میں ٻیا تاں کجھ کائنی آکھیا، میں تے سوہݨے اللہ دا ناں گھدم، سبحان اللہ آکھیے می۔ اللہ دے نبی فرمیندن، آ میں تیکوں مسئلہ ݙساواں، اے قیامت والے ݙینہہ میݙا تخت کوئی نہ آمسے، میݙے تخت کوں فنا ہے، لیکن اللہ دے ناں کوں بقا ہے۔ جیڑھا اڄ تیݙی زبان وچوں اے اللہ دا ناں نکلیے، سبحان اللہ آکھی، قیامت والے ݙینہہ اے میدان محشر وچ آمسے، کراماً کاتبین فرشتے لکھ گھدے نے، اللہ تیکوں ایندا ثواب ݙیسے۔ تے اے اللہ دا ناں ہے، ساری کائنات جھکی ہے، میݙا اللہ وی اچا ہے تے میݙے اللہ دا ناں وی اچا ہے۔